ሻሎም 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 ቤተሰብ እግዚአብሔር አምላኽ ሰላምን ጸጋና ክርስቶስ ምስኩልኩም እዩ አናኹም ሰላሐዲን ካብ ሲአርጂ ኢንተርናሽናል ቸርች ስቶክሆልም ስዊድን ሎም ድማ ነዚ መዓልቲ ዝኸውን ናይ ብርሃን ቃል ሓቢርና ክንካፈል ኢና ሎም እንካፈሎ ቃል ኣብ አምላኽ ዘይሰአናዮ ሰባት አባና አይስአኖ ዝብል እዩ ኣብ አምላኽ ዘይሰአናዮ ሰባት አባና አይስአኖ ريخوم أحوات أبيوت كابتحدا أزينا نجبرو جيجا نحنا خينا خاب إجزابير زي سألنا يو سبات تبانا مسيوم مس أنوميو لإجزابير أملاخ كابتحدا بهزي بلو نجر أبو خينا زرخبنا يو سبات كابانا خرخ بوز جبوم كنسوم مركب كسونو خلو إجزابير أيحقوسنيو يسوع كريستوس نزل عالم قويتايو كابتحدا كسب ساعات زي أبي إجزابير كده نفسنا زي سأنتو نبي እግዚአብሔር መጪና ህይወትና زي سأنايو يقريتون محرتونيو እግዚአብሔር አምላኽ يقريታ خلينا يفلطنيو እግዚአብሔር አምላኽ محرتو خلينا يفلطنيو كل ጊዜ አም محرتو ነበር كل ጊዜ بيقريتو يتسأنا كندي ጊዜ ቅድሚ እግዚአብሔር ጎደናና ባላሽና كندي ጊዜ ቅድማ አምላኽ አካይዳና ባላሽና እቲ መሐረ አምላኽ بمحرت هبتام دخونا أملاخ محرتون يقريتو أنجن أبلعلينا أبزيحو أعزيزويو انت دقا نحنا كسعكن دزي أبو محرت رخيبنا انت دقا نحنا كسعكن دزي أبيزي أبير يقريتا رخيبنا سبات نمنتاي نبانا مسموتسو يقريتانا يسونو محرتنا يسونو نحنا محرت كم زي رخبنا نمنتاي نسبات أبانا محرت نخرخبو عقب زخونم قتل زخونم چنكت زخونم معاسن السخي معاسن السخا أبيزي أبير كيدكا سلا محرتن سلا يقريتان تجنك كاتفلت السن يقريتا قربا نسون محرت قربايو نمنتاي كم تزخون الكي كم تزخون الكا كم تزخون اللي نخالوتك نحنا خوم زين خون عينك أبي እግዚአብሔር محرتن يقريتان كساب زرخبنا بقديو سبات أبانا متيوم محرتن يقريتان كرهبو مصحف قدوس قولسي معرف سلسته كاب تقص 10 سلسته خمزيبل كاب تقص 10 تخلته خمبولكم قولسي معرف سلسته كاب تقص 10 تخلته انبار كم حريات أملاخ قدوسانن فقراتن كوينكم محرت لبي لوحات تحتنا عقلي تعقستي لبسو محرت لبي إلو جميرو نحد حدكم أنا تتصوركم اتحادة ابتحادة كسن تلوو يقرأ تبهالو كمتي كريستوس يقرأ زباللكم نسخاتكمون كمو يقرأ بلو أبلعلي إزخلون نفقري مأسر فتسامي أمو لبسوا سلام كريستوس كأ أبلبخم يجزع نزي بحادة سقا تتصويعكم يخم أمو مماسوتي كونو يسوس نزل عالم قويتايو اتزقرم ابتقص 10 سلسته نحل حدكم النا تتصاوركم يزبل اتحدا ابتحدا كسن تلوو يقرى تبهالو كم تكريستوس يقرى زبللكم ريخم እግዚአብሔር ቅድሚ ይقربلو مبالو ቀጽሉ يقرى مبالنا ግዴታ መሆኑ خرئنا ስለዝደለ كم تكريستوس يقرى زبللكم بخالا الزراربا زرخبكم مو إخوم اتهبو يزبلنا زلو يقريتا رقيبكم يخوم مو كم أدما نسخم يقرى ختبلو يتبعكم يمالوتيو يسوس نزل عالم قويتايو متحف محرت محرت كروخو بيو يزبل رقص أنيا هوينا خنقروكم لومي ناتنا محرت سيئنوم زبخي سبات تدعالو ناتنا يقريتا سيئنوم زبخي سبات تدعالو زبدلونا بدل بزي قدس እግዚአብሔር ንዝበደልናዮ በደል አይጸጽቦን ንዝተጋገናዮ ጌጋ አይጸጽቦን ይቅረ ዘይበለልና ነገር እንታይ አሎ እንድሕር ምንም ነገር ዘይለ ኮይኑ ማንም አይነት በደል ይቅረኽባሃሎ ዘይክእል የለን ንኹሉ ምሕረት ክንገብር ንኹሉ ይቅረኽ ንብል ብዘይ ምንም ምኽንያት ይግበአና እዩ እንተ ደአሎሚ ንሕና በአምላኽ ዝረኸብናዮ سبات تبانا متيوم يسألوا خوينهم أقدمنا دما نعنا محرت حديثنا محرت زخلو سبات تتبين الله مالتيو مخنياتو محرتيوم محرت زرخبيليو لومي نزبدلونا محرت كلاتن دحر كوينا صباح ندغون محرت حديثنا محرت زخلو زچنو كتبينايم
ምኽንያቱ ህይወት ዘርኢ ምዃናይን ዘንግዕ ሰብ ከዓ ነቲ ዝዘርኦ ንዕኡ ይዝዓጽዶ መሓሩ ኾንካ ምሕረት ዝራእሞ ኣቅድሜኻውን ምሕረት ዘድልየካ ሰባት ከጋጥሙኻ ይኽእሉ እዮም ዝበደልካዮም ከጋጥሙኻ ይኽእሉ እዮም ክትከስሮም ዘይትደሊ ሰባት ከጋጥሙኻ ይኽእሉ እዮም ሽዑ ኸይተሩልካ ብኽፉት ልቢ ይቕረ ኢሎም ክሓቕፉኻ ሎም መጀመርታ ንስኻ ይቕረ ኢልካ ነቶም ዝበደሉኻ ምሕቋፍ ተላመድ ይቕሬታ ንዝበደለካ እዩ ስለዚ ተበዲለን ዴልካ ኤክስኪውዝ ከይትገብር በዳሉ ኾለኻ ይቕረ ተባሂሉልካ ንዝበደለካ ድማ ይቕሬታ ሃቦ ኣብ ኣምላኽ ኬድካ ዘይሰኣንካዮ ሰባት ኣባኻ መጺኦም ኣይስኣንዎ ኣብ እግዚኣብሔር ኬድክ ዝረኸብክዮ ሰባት ኣባኻ መጺኦም ይርከብዎ መጽሓፍ ቅዱስ ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 18 ኢየሱስ ጎይታ እዩ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 18 ከምዚ ዝብል ቃል ኣሎ ካብ ጥቕሲ 21 ሽዑ ጴጥሮስ ቅርብ ኢሉ ጎይታይ ሓወይ እንተበደለንስ ክንደይ ሳዕ ክሓድገሉ ክሳዕ ሸብዓተ ዶ በሎ ርኢኹም ሕቱኡ ንሓወይስ ክሳዕ ክንደይ ክሓድገሉ ዘለኒ ብኻልእ ኣዘራርባ ክሳዕ ክንደይ ሓዲገ ካብ ክንደይ ንላዕለኸ ምሕዳግ ክቋርጽ ዝዓይኖት እዩ ትሕቶ ነይሩ ሸብዓተ ግዜ ደ ክሓድገሉ ድሕሪ ሸብዓተ ምሕዳግ ክቋርጽ ማለት እዩ ናይ ጎይታ መልሲ ስምዕዎ ኢየሱስ በሎ ክሳብ 70 ሳዕ ሸብዓተ እምበር ክሳዕ 7 ሳዕ ኣይብለካን እዚ ቃል እዚ ትርጉም ኣሎ ክሳብ 70 ሳዕ 7 ክብሎ ኸሎ ብፍጹም ክሳዕ መጨረሻ መሓሮ ዝብል መልእኽቲ እዩ ዘሎ ስለዚ ሓውኻ ኣብ መዓልቲ ክንዲ ዝበደለካ ግዜ ደጋጊሙ ይበደለካ ሸውዓተ ናይ ምልኣትን ፍጻመን ምልክት ስለ ዝኾነ ብፍጹም ክሳዕ መጨረሻ ክሳዕ መወዳእታ መሓሮ ዝብል መልእኽቲ እዩ ዘለዎ እንተንቁጽሪ ስለዚ ሓውኻ ሓፍትኻ ክሳዕ ክንደይ ክሓድገሎም ዝብል ሕቶ ተለካ ክሳብ መጨረሻ ይመልሳ ኣምላኽ ክሳዕ መጨረሻ ይቕረ ክንብል ክሳዕ መጨረሻ ምሕረት ክንገብር ክሳብ መጨረሻ ንሕና ብኣምላኽ ዝረኸብናዮ ሰባት ኣባና ክረኽቡ ፍቓድ ኣምላኽ እዩ ከምቲ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ብምስላ ነቲ ብዙሕ ዕዳ ዝነበሮ ንጎይትኡ ኸይዱ ዕዳ ይሕደገለ ኢሉ ምስለሞኖ ጎይትኡ ነቲ ዕዳ ክኸፍሎ ከምዘይክእል ፈሊጡ ዕድኡ ምስ መሓሮ ንሱ ግን ንደገ ወፂኡ ካብኡ ንእሽተይ ዕዳ ዝተዓደየ ምሕዳግ ምስ ኣበዮ ነዚ ዝረኣዩ ሰባት ተቆጢዖም ነቲ ንጉስ ከይዶም ነቲ ጎይትኡ ኸይዶም ክሳዕ ክንዲ ዝሓደግካሉ እሱ ግን ምሕዳግ ኣብዩ ምስ በልዎ እቲ ንጉስ ተቆጣዐ ይድብል بخالة الزراربا እግዚአብሔር ኣብኡ ኸይና በብዝሕ ዝረኸብናዮ ሰባት ኣባና መጽኦም ብንእሽተይ ክስእንዎ ባሃይ ብሎንዩ ስለዚ ኣይንጋገ ካብ እግዚአብሔር ምሕረት ተረኺብካ ምሕረት ሃብ ይቕሬታ ተረኺብኪ ይቕሬታ ሃቢ ሎሚ ይቕረ ዘይበልኩምሎም ሰባት ምሕረት ዘይገበርኩምሎም ሰባት መሓርቲ ምሕረት ክረኽቢኦም ስለዝኾነት ጉዳይ ሕማቕ ዘርኢ ኸይኮነኩም ባዕልኹም ደው ኢልኩም ምሕረት ገይረልከየ ኣምላኽ ምሳኻ ይኹን ተባረኺ በልዎ እንተ ደኣ ፍቓድ ኣምላኽ ምፍጻም ፍቓደኛታት ኮንኩ ሻሎም